السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم جبت لكم لو فيتور سامبل باش نحاولوا نتعرفوا عليه بالتفصيل. شوفوا لو فيتور سامبل معناتها المستقبل البسيط. C'est un temps qui est employé principalement pour parler d'une action à venir. معناتها هو زمن يستعمل بشكل عام من أجل التكلم على حدث سيحدث في المستقبل. وكي نلقاو معاه بعض الكلمات نعرفوه باللي راهو يتكلم على المستقبل. مثلا demain معناتها غدا، après demain معناتها بعد غدوة، bientôt لاحقا، prochain القادم، dans une semaine معناتها خلال سمانة يعني أسبوع، plus tard لاحقا، prochainement معناتها قريبا. عندنا جبت لكم لوكسيليير avoir و être. avoir كي نبغيو نصرفوا أي فيرب واش نديرو؟ نحكموا لي برونون بارسونيل هادو. شوفوا je, tu, on, il, elle, nous, vous, il avec S, elle avec S. بالنسبة للفيرب avoir الاختصار تاعو اللي هنا في لو فيتور سامبل هو او. ومن بعد نزيدو نكتبو بقية لي تيرمينيزون غي، غا، غا، غون، غي، غون. درك كي نبغيو نصرفو كيفاش نديرو؟ نقولو جو غي، tu auras, on ولا il ولا elle aura, nous aurons, vous aurez, il avec S ولا elle avec S auront. درك اولا لو فيرب être. شوفوا تبدو بالطريقه هذه راح ما تجيكمش فيها التباس وما تجيكمش فيها الغموض. شوفوا تبدو تحكموا الضمائر وكل تكتبوهم من ضمائر أخرى لي برونون. من بعد تحكموا سو ومن بعد لي تيرمينيزون. شوف je serai, tu seras, on ولا il ولا elle sera, nous serons, vous serez, il ولا elle seront. شتو الطريقة هذه سهلة طول. عندنا غير السو هذه بغينا نعرفوها. نجيب لو فيرب aller. عندنا تكتبوا سا لي برونون بيرسونيل je, tu, il, elle, nous, vous, il avec S ou bien elle avec S. ومن بعد aller اختصار نتاعها في لو فيتور سامبل سهلة خلاص، هي الحرف إي برك. ومن بعد لي تيرمينيزون هذوك بعد ما تكونوا حفظتوهم عندنا احفظوهم كيما هاك غي، غا، غا، غون، غي، غون. هذا ما كان. ودرك لموهم مع بعضهم. j'irai, tu iras, il ولا elle ولا حتى on نقولوا ira, nous irons, vous irez, il ou bien elle avec S نديروا iront. هذا بالنسبة للفيرب aller. درك ننتقلوا للفيرب manger اللي هو أكل. شوفوا عندنا هذاك الأو نتاع مونج ما نقراوهش. في هذه الحالة ما نقراوهش. كيفاش يرجع je mangerai, tu mangeras, il ou bien elle mangera, nous mangerons, vous mangerez, il ou elle avec S mangeront. المهم اللي هنا الأو يتكتب بصح ما يتنطقش. هذا شوفوا ثاني زوجي فيرب اخرين لير و غومبليغ. عندنا الفيرب ليغ هنا
je lirai. Tu liras. Il ou bien elle lira. Nous lirons. Vous lirez. Il ou bien elle liront. هذا ما كان. بعد ما نديرو لي برونون بيرسونيل نديرو غير لي والباقي لي تيرمينيزون نحفظوهم برك ونحطوهم. ساهل. درك لو فيرب رومبليغ نديرو جو ثاني الهيتا ماشي جي apostrophe. Je remplirai. Tu rempliras. Il ou bien elle remplira. Nous remplirons. Vous remplirez. Il avec S ou bien elle avec S rempliront. لدينا بعض الأفعال تتغير، تحدث فيها تغيرات. شوفوا كيما لو فيرب جوتي يرمي اللي كيما نصرفوه في لو فيتور سامبل تولي جو جوتوغي. ندوبليو له حرف التين، نضيفو تي وحده اخرى وندوبل لو تي. ابلي on double le L ترجع appeler. pouvoir ترجع je pourrais on double le R. courir ترجع courir ندوبليو حتى هو فيه le R. أما بالنسبة للفيرب voir حتى هو يتبدل. لدي تلميذ يدرس في السنة الثانية يسمى كمال، طلب مني هذا الفعل. ها هو لي الفعل. عندك je verrai, tu verras, il verra, nous verrons, vous verrez, ils verront. أما بالنسبة للفيرب envoyer اللي هي يبعث يرسل، شوفوا نحيو هذاك الإيكغيك نحيوه طول وعوضوه بالحرف تاع الآل ترجع on verra, on verrait.